سلام آ حسين ڪائنات جي انهن لمحن کي جڏهن مٽي کي مان بخشيو ويو، پاڻي کي پاڪائي ۽ سج کي روشني بخشي وئي، جڏهن پکين کي اڏار، پوپٽ کي رنگ ۽ گلن آسمان کي چنڊ ۽ ستارن سان ائين سجايو ويو جيئن ڌرتيء کي رنگين گلڙن سان. منهنجي طرفان اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان السلام عليڪم، يا علي مدد، جيئي سنڌ، رام رام، بلڪه دنيا جا. اڄ اسان تعليمي ۽ ثقافتي سيمينار جو ڏهاڙو ملهائي رهيا آهيون. منهنجو اڄ جو عنوان آهي سنڌ جي سين سنڌو. آئون پنهنجي تقرير جي شروعات هن شعر سان ڪنديس. تنهنجو شيطان ٿو ڪو سر تي ٻڌي بند خدا، تنهنجو شيطان ٿو ڪو سر تي ٻڌي بند خدا، منهنجو فردوس بيابان بر ٿي ويندو، جي نه جي سگهبو سنڌوء ساهه بنا ساهه جي نه جي سگهبو، منهنجا محبوب سوا تنهنجي گذر ٿي ويندو. سنڌ ۽ سنڌو هڪ ٻئي لاء لازم آهن. صدين کان سنڌو سنڌ جي وچان وهي ٿو. هزارين سالن کان ڪروڙين ماڻهو سنڌوء جي جل مان ٻل وٺن ٿا. سنڌوء جو جياپو ممڪن ناهي. سنڌو کان سواء سنڌوء جي پاڻي کان سواء سنڌ جي ماڻهن جو زنده رهڻ به ممڪن ناهي. تقريبن 70% ماڻهن جو گذر سنڌوء جي پاڻي تي آهي. ان سان ماڻهو پنهنجون ٻنيون آباد ڪن ٿا ۽ مال جي پيئڻ سان گڏوگڏ پنهنجي پيئڻ لاء به استعمال ڪندا آهن. ڪڻڪ ۽ چانور جيڪي اسين کائون ٿا، اهي ڀاڄيون ۽ ميوا جيڪي اسين کائون ٿا، اهي به سنڌوء جي پاڻي سان ٿين ٿا. ڪپڙا جيڪي اسان جو تن ڍڪين ٿا، اها ووڻ ڪپهه به سنڌوء جي پاڻي سان ٿئي ٿي. ليڪن گذريل 75 سالن کان سنڌوء جي پاڻي کي ڊيمن ذريعي سڪائڻ جي سازش سٽي وئي آهي. مختلف ڊيمن ۽ ڪينالن ذريعي سنڌوء جي پاڻي کي روڪيو پيو وڃي. سنڌوء جي پيٽ ۾ واري پئي اڏامي نه ڇڏڻ ڪري سنڌ جي لکين ايڪڙ زمين ڪلراٽي پئي ٿئي. سنڌ ۾ پاڻي نه هجڻ ڪري سنڌ جون ٻنيون غير آباد ۽ هاري پريشان آهن. جڏهن ته بار بار ٿوري عرصي گذرڻ کان پوء وري ڪالا باغ ڊيم ٺاهڻ جا سرٻاٽ ٻڌڻ ۾ ايندا آهن. مطلب ته رهيو کهيو پاڻي به بندن ذريعي قابو ڪرڻ جي ڪوشش ڪئي پئي وڃي. اهڙي صورتحال ۾ اهڙي صورتحال ۾ سنڌ جي ساڃاهه وندن ۽ گهڻ گهرن کي گهرجي ته سنڌوء جي هر ممڪن ڪوشش ڪن ته جيئن سنڌ هميشه ساوڪ واري ۽ هاني ناري هميشه خوشحال رهن. آئون هي شعر چئي پنهنجي جاء وٺنديس. ڪو ڪيلي چيڀاٽي ته پاپي چئون ٿا، ڪو ڪيلي چيڀاٽي ته پاپي چئون ٿا، ڪو قومون ئي ماري ته پوء ڇا چئون؟ ڪو ڪيلي چيڀاٽي ته پاپي چئون ٿا، ڪو قومون ئي ماري ته پوء ڇا چئون؟ ڪو هڪ ٽار ڏاري، ڪو هڪ ٽار ڏاري ته ناحق سڏيون ٿا، ڪو ٻيلا ئي ٻاري ته پوء ڇا چئون؟ رڳو هڪڙو ٻارو تڪي هڪڙو ٻارو تڪي ڪو ته تاڪو سڄو ملڪ جيڪي تڪين ٿا اهي ڇا رڳو هڪڙو گهر ڪو لٽي ٿو ته ڊاڪو رڳو هڪڙو گهر ڪو لٽي ٿو ته ڊاڪو سڄي سنڌ جيڪي لٽين ٿا اهي ڇا جو تنهنجو اوهانڌو ٿو لوڙي سو رهزن جو تنهنجو اوهانڌو ٿو لوڙي سو رهزن جو مهراڻ جو منهن موڙي اهو ڇا رڳو گهر جي تختي ڪو لاهي ته ڀونڊو رڳو گهر جي تختي ڪو لاهي ته ڀونڊو، جو تاريخ ميٽي ۽ ڊاهي اهو ڇا؟ جيئي سنڌ.